Donc, on va jouer à la question 2. Donc, بالنسبة la question 2, li شوية صراحة قاصحة. Donc, la question 2. La question 2. Donc, on sait que. Donc, l'équation horaire de la courbe S de t égale à V fois t plus, bien sûr, S0. Donc, هنا عندي هاد la droite راها croissante. Donc, هنا يكون عندنا positif. D'accord. Quand on a décroissant, غتكون عندنا négatif. مزيان. Donc, هنا وليدات هاد S0 donc هو اش هو بطبيعة الحال l'abscisse curviligne à l'origine des dates t égale à 0. Donc, ça ne nous intéresse pas. Donc, ce qui est intéressant, c'est نقلب على la vitesse. Donc, la vitesse الشباب V toujours هي شنو؟ هي la pente. هي la pente او le coefficient directeur. Donc, كيفاش كنلقاها الشباب؟ خصني ناخذ دلتا S sur delta T. Donc, parce qu'on dit delta S sur delta T, c'est très simple. Je dois choisir deux points. Donc, par exemple, غادي نختار هذا le point هذا مع هذا le point هذا, d'accord? Donc, هذا le point مع le point. عندي la projection ديالي. Donc, par exemple, هذا le point غنسميه انايا le point final. Donc, غيكون عندي في T final. هنا par exemple donc le point final هو هذا. Donc, غنعاود ندير la projection على l'axe ديال les abscisses curvilines. Donc, j'aurai quoi? غادي نلقى واحد à droite. Donc, هاد le point هو S final, d'accord? Donc, هنا الوليدات هنا عندي T0. Donc, عندي هنا T0 وهنا عندي شنو؟ S0. Donc, هاد le point la projection ديالو هي HT0 اللي كتساوي 0 و S0. وهاد le point S final مع T final, d'accord? مزيان. دونك غنحاول نغوبريزونتي هاد الشيما هنايا باش نفهمو اكثر. دونك لا كورب اللي عندي هي هادي هي لا كورب. دونك لاكس دي زابسيس ولاكس ديال لو طون, داكور. دونك لا كورب دايره بحال هكا افيك اون سيغتان اونغل. دونك لونغل اللي عاطيني هنايا دونك تقريبا 59 دوغري. دونك قلنا اون فا شوازير دو بوين. On va choisir deux points. Donc, les points. Donc, on va واحد le point. On final. On a le point ou le point 0, d'accord, initial. Donc, cette place هذه عندي T0 كتساوي 0. وهنا غنديروا la projection. On aura bien sûr واحد la date T final, d'accord. Donc, هنا عندي T بالminute. Ou bien sûr فاش غندير la projection في هذه la partie هذه. Donc, j'aurai quoi? Donc, j'aurai bien sûr ولا جوغا واحد دروات اللي هي بيان سور اورونتال. هنا عندي اس فينال وهنا عندي اس زيرو. دونك دلتا اس الشباب ما هي الا اس فينال موان اس زيرو على تي فينال موان تي زيرو. مزيان شباب, لاحظوا معايا هنايا عندنا واحد لو تريونغل كي داير هاد لو تريونغل هذا سي ان تريونغل ريكتونغل. دونك عندي واحد تريونغل rectangle, d'accord. عندي واحد triangle rectangle. مزيان. عندي triangle rectangle, d'accord. مزيان. هنا عندي هاد الزاوية هادي بهي اش هي 59 دوغري. مزيان. هنا الشباب إلا لاحظتوا معايا هاد لا ديستونس من هنا حتى لهنا ما هي إلا اس فينال ناقص اس زيرو. هاد المسافة هادي. دونك هاد المسافة هادي ما هي إلا دلتا اس. أوكي. مزيان. عافاك الشباب, هاد لا ديستونس هادي شنو هي لا ديستونس ما بين تي فينال مع تي زيرو؟ هي شنو؟ هي تي فينال موان تي زيرو اللي كتساوي دلتا تي. تفهمنا؟ مزيان. دونك هاد لا ديستونس هي هاد لا ديستونس. دوكو غتكون عندي هاد لا ديستونس هادي هي شنو؟ بيان سور دلتا تي. مزيان. هنا شنو كتلاحظوا معايا الشباب؟ كتلاحظوا معايا بانه هاد التريونغل هذا المثلث قائم الزاويه هاد التريونغل ريكتونغل. دونك هاد لونغل هادي 59. دونك الكوتي ادجاسون هو دلتا اس والكوتي اوبوزي هو دلتا تي. مزيان. اون سي كو شنو تنعرفوا الوليدات؟ طونجونت ديال هاد الزاويه هادي شنو هي الزاويه عافاك 59 ما هي الا الكوتي دائما اوبوزي على الكوتي ادجاسون. مزيان. دونك شنو هو الكوتي اوبوزي في هاد لو كا هذا؟ شكون هو اللي اوبوزي مع 59 لونغل؟ هو دلتا تي. دونك دلتا تي سور شنو؟ سور دلتا اس. مزيان.
شباب هذه هي طونجونت 59 مزيان. الوليدات شوفوا معايا عافاك قارنوا هذه مع هذه. شنو كتلاحظوا بان هذه هي لا فيتاس وهذه هي لانفيرس ديال لا فيتاس. دونك هذه غتساوي ليا واحد على في، غتساوي ليا شنو؟ واحد على في. ولكن ردوا البال الوليدات، هاد تي راها باش مينوت وهاد اس راها باش بالكيلومتر. دونك اون دوا كونفيرتير، اون دوا شنو كونفيرتير. مزيان. دونك هنا شباب في شحال غتولي؟ دونك غادي نبيرموتي هادي مع هادي، نبدلهم البلايص، غنجيب هاد طونجونت بلاص في وفي غنرجع لهاد البلاصه هادي. داكوغ. دونك غتعطيني 1 سور طونجونت ديال اش؟ ديال 59. مزيان. اوكي. دونك هنا شباب طونجون ديال 59 ديجا قلنا هادي غتخرج ليا اش، دونك هي 1 سور طونجونت 59. ولكن لونيتي غتكون عندي بالكيلومتر باغ مينوت. مزيان. دونك باش انا نقاد الحساب ديالي جو دوا كونفيرتير. دونك عندي 1 سور طونجونت 59. دونك الكيلومتر هي 10 على بويسونس 3. بيان سور المتر مينوت باردون هي 60 يعني 60 سكوند باش تخرج ليا بالمتر باغ سكوند. دونك غنجي الكالكولاتريس وغندير لوبيراسيون كامله. غنجي الكالكولاتريس، عندنا شنو؟ عندنا في دونك الرابور ديال 10 على بويسونس 3 ديفيزي باغ طونجونت. دونك غنفيريفي واش الدوغري ولا الراد. طونجونت ديال 59 هيا كنسد البارونتيز وكنضرب في 60. دونك تقريبا غتعطيني 10.010. داكوغ. دونك 10.010. دوكو غتكون عندي في هي اش هي 10.01 متر باغ سكوند موان 1. صافي. متر باغ سكوند موان 1. دونك هادي لا ريبونس ديال لا كيسيون الثانيه. داكوغ. دونك لا كيسيون اللي غتجيكم شويه غريبه اولا اول مره غتلاقاو معاها في اولى باك. دونك سوا كنتي سيونس مات سوا كنتي سيونس اكسبيريمونطال. داكوغ. دونك من بعد اش مطلوب مني في لا كيسيون 3 déduire la vitesse angulaire oméga du disque donc et la période. Donc الوليدات حنا كاملين عارفين. Donc la question 3. Donc بالنسبه لا question 3 on a V هي اش؟ هي R fois oméga. Donc oméga هي اش؟ V sur R. و R في هاد لو كا هو D. داكوغ. R في هاد لو كا هو D. Donc oméga غتساوي V sur D. Donc V c'est 10.01 divisé par, je pense, 20 cm. Donc 20 fois 10 à la puissance moins 2. Donc هذه غنديفيزيها على ياش؟ غنديفيزيها على 20 fois 10 à la puissance moins 2. وغنهبط وغنسد البارونتيز وغنلقى 50. دونك اوميغا كتساوي 50.07 اشنو؟ راد باغ سكوند. دونك هذه هي لا فيتاس اوميغا. من بعد نطلب من الاستاذ نقلب على لا بيريود. دونك اون سي كو دائما اوميغا هي 2 بي سور تي. الوغ دونك الا بغيت انايا هاد تي بيان سور سي تري سامبل. غنبيرميتي هادشي هذا. دونك سي 2 بي ديفيزي على اوميغا. ابليكاسيون نوميريك t égale à donc 2 pi divisé par 50,07. Donc divisé par 2 pi égale puissance moins 1. Donc ça donne 0,125. Donc 0,125 bien sûr secondes. Donc à dire la période. مزيان. السؤال 4 donner la valeur de la fréquence. Donc بالنسبة la question 4 نطلب نقلب على la fréquence. Donc on a f égale à 1 sur t. Donc 1 sur 125 0,125. Donc moins 1 غتعطيني تقريبا 7, donc 96 هرتز. دونك هنا الوليدات بالنسبه لهاد لا فريكونس قال لك كو ريبريزونت لا فريكونس. بالنسبه لا فريكونس الوليدات هي لو نومبر ديال لي تور بار افيكتوي بار هاد لو ديسك
dans une seconde. Ça fait donc la fréquence représente le nombre de tours pendant une seconde. Pendant une seconde. D'accord? Pendant une seconde. Donc, à dire la question, les matériels, non? Donc, بالنسبة à la question 5, مطلوب مني نقلب على اش calculer le nombre de tours effectués par le mobile pendant 5 minutes. Donc, في 5 دقائق خصني نعرف شحال من دورة ضرب هاد الموبيل هذا. Donc, c'est très simple. On a donc هنا c'est très simple الشباب. Donc, باش نعرف le nombre de tours, c'est très simple. عندنا déjà on sait que شنو تنعرفوا الشباب؟ تنعرفوا بأن أوميغا égale delta θ sur delta t. Donc, غتولي أوميغا هي اش؟ هي 2 pi fois n sur delta t. Donc, إلا بغيت أنا n شنو غتساوي لي n؟ غتساوي لي أوميغا fois delta t sur 2 pi. مزيان. دونك الشباب حنا ان خصنا نقلبوا عليها. عندنا اوميغا معطيه، عندنا دلتا تي 5 مينوت، دونك وتجيب دو بي راه معروفه. دونك كتولي عندي هي 50.07 فوا 60 سكوند ديفيزي على 2 بي. دونك نحاولوا نحسبوا هذه. عندنا شنو 50.07 دونك فوا 60 divisé à la h par 2 pi. Donc, غتعطيني بغيت نشوف عندنا quotient 50.07 fois 60. Pardon, خصنا قلنا 5 minutes, donc fois 5. Donc, fois 60 fois 5 divisé à la h 2 pi. Voilà, d'abord غتخرجنا مزيان. Donc, ça donne 2390. Donc, n, le nombre de tours, au 2390, donc, 60 tours. Donc, c'est le nombre de tours effectués pendant delta t, qui est 5 minutes. C'est bon? Pendant delta t, qui est 5 minutes. Le mobile, donc, a effectué 2390,66 tours. D'accord? Donc, pour la dernière question, je pense, je pense, à la distance parcourue pendant delta t. Donc, c'est نقلب على المدة أو المسافة اللي تقطعت pendant delta t. مزيان. دونك شباب نحاول نحتاجو هادي، خصني نجبد هادي نحتاجوها. فوالا. دونك هنايا ديجا لقينا دلتا تي هي هادي. مطلوب منا الشباب في لا كيسيون، لا ديرنيير كيسيون، خصني نقلب على لا ديستانس. لا كيسيون جو بونس 6. دونك لا ديستانس الوليدات اللي تقطع في بوندون هاد بيان سور هاد لا روتاسيون، يعني بوندون 5 مينوت. حنا عارفين بأنه pendant 5 minutes, donc le disque, donc je sais pas où je peux te parler, donc le disque effectue donc 2380,66 tours. مزيان. حنا الوليدات لا ديستانس دي هي دلتا اس. وشنو هي دلتا اس الوليدات؟ هي ار فوا دلتا تيتا. دونك دي هي شنو؟ هي ار فوا 2 بي فوا ان. داكوغ، ار فوا 2 بي فوا ان. دونك ار في ليكزارسيس هما دي، دونك هي دي فوا 2 بي فوا ان. دونك دوكو غتولي عندي 20 سنتيمتر فوا 10 على بويسونس موان 2 فوا 2 بي فوا 2390,66. دونك هادشي كامل يخرج لي بالمتر. دونك شحال غتعطينا الشباب؟ كنضربو هادي فاش؟ في
pi. وغنزيد نضربوها فاش في 20 fois 10 à la puissance moins 2. دونك كتعطينا تقريبا 3000. دونك كتعطينا 3000 4,2 دونك متر. هادي لا ديستانس اللي تقطعات بوندون لا ديوغي دلتا تي كتساوي 5 minutes. Donc شكرا. Donc merci pour votre attention.